Bonjour les amis, marhaba bikoum f une nouvelle vidéo, bien sûr f une nouvelle partie. Fad la vidéo, inshallah, ghadi nchoufou la session des titres, les qsemta à la deux parties. La session des immobilisations financières et la session des TVP. Ghanbdaou b la session des immobilisations financières. La session des titres est souvent faite par l'intermédiaire de la banque. À cet effet, cette dernière procède à la cession moyennant des commissions bancaires, en plus de la TVA applicable au taux de 10%. Alors, ce que vous savez, c'est que la cession des titres, je ne peux pas dire en espèces ou à crédit, mais je ne peux pas dire que l'intermédiaire de la cession des titres, il y a la banque. Ou la banque, je ne peux pas dire que la cession fabre, bien sûr, c'est à les commissions bancaires d'y aller. Ou à les commissions bancaires d'y aller, elle y a la TVA, les lotos applicables ou à 10%. Donc, Hadi Wata. Douzultania. Lorsque les titres sont cédés, on annule la totalité de la provision. Par le compte, reprise. On dit que la provision devient sans objet. Mais il y a un peu de temps, nous avons fait l'exercice 2018. Ou on a une provision de 2017. Ou les titres de 2018. Mais هادوك لي تيتغ لي تباعونا في 2018 تكون عندهم نفترضوا تباعونا في شهر 5 وحنا في لو 31/12 كنديروا لامونتير ديالنا وما يمكنش هادوك لي تيتغ لي تباعونا في 2018 في شهر 5 نلقاو عندهم اون بروفيزيون ديال 2018 حيت 2018 هو ليكزارسيس اللي خدامين فيه ما يمكنش الا كانت بروفيزيون ديال 2017 غادي نديروا لها لانولاسيون اي تيتغ تسادا ما كتكونش عنده لا بروفيزيون ديال داك العام اللي خدامين فيه. Lorsque les titres sont cédés, on annule la totalité de la provision par le compte reprise. On dit que la provision devient sans objet. On dit que la provision, l'application, état des titres de portefeuille de l'entreprise Malek au 31/12/2019. On a les titres de participation. On a ajouté les titres IA, AP, le nombre d'IA, 560, le prix d'achat unitaire, 320, d'abord on a 2019. On a la provision de 2018, les titres d'IA, 11200, le cours au 31/12/2019, 200. La cession des titres, on a la date, le prix de cession et le nombre de la date, ma chère Nash, la date, mais si je suis à Mohima, le prix de session, ou le nombre, les titres AB, toujours des titres de participation, le nombre, le prix unitaire, mais la provision il y a 2018, le cours au 31/12/2019, ou la date de session, il y a le prix de session, le nombre, je vous attends des informations complémentaires. Alors que la banque a prélevé une commission de 2% du prix de vente pour tous les titres cédés. Yani hna kif fach ghadi nhesbo la commission. Ghadi nchdo le prix de vente ou ghandrbouh jouj fi mia. Hadchi bien sûr ghanhtajou fi l'avis de crédit li ghadi nchouf. TVA 10%, had TVA qdan ma yatihalkch hit khassek ta'rf belli TVA applicable ala les commissions bancaires il y a 10%. زعما حتى الا كاتب لك هنا مثلا يقدر كيكونوا دي بياج يجي هنا ويدير لك انتر بارونتيز تي في 20% يقدر يدوخك ولكن تي في ديما 10% فاش كنكونوا خدامين فهادشي ديال لي بانك. Aucune écriture n'a été constatée à cette date par le comptable de l'entreprise. وهادي شي حاجه مهمه بزاف بزاف وكيغلطوا فيها بزاف الناس كيكون كاتب لك aucune écriture n'a été constatée à cette date par le comptable de l'entreprise وكتمشي دير واحد ليكريتور اللي ما خاصكش ديرها حنا زعما aucune ما كنتابعش واش ديرها ولا ما ديرهاش. بعض المرات كيكون كيقول لك راه ديجا دارت وكتمشي تولي ديرها وكتنقص لك النقاط. Pardon. بعض المرات كيقول لك اوكين سيتادير خصك دير واحد ليكريتور وفاش كيقول لك راه دارت ما خصكش ديرها. بزاف ديال لي ستوديون كيخطئوا ما كيقراوش لي زانفورماسيون كومبليمونتير مزيان وكيكون كاتب لك اوكين وما كديرهاش مثلا ولا كيكون لك كيقول لك راه دارت وكتمشي انت تعاود ديرها. ضروري تقراو لي زانفورماسيون كومبليمونتير مزيان. عطاونا واحد لانكس عطاونا اي ا سي دي اي ا كونسيرفي ABCD, AB conservé, indique le nombre, le prix d'achat unitaire,
Principaux provisions d'IEL 2019, provisions d'IEL 2018 ou bien sûr l'ajustement, dotation et reprise. Travail à faire. Remplir l'annexe et passer au journal les écritures nécessaires relatives aux provisions des titres. أول حاجة طلبوا منا نعملوا ديك الانكس اللي شفنا وثاني حاجة طلبوا منا passer au journal les écritures nécessaires relatives aux provisions des titres. خصنا نديروا اي écriture كنشوفوها خصها دار. ندوزو دابا لا سوليسيون. بيان سور خدو اون كابتور ديكران باش تبعو معايا حيت ميمكنليش نبقى ندير الورق بزاف كنتخربق. اول حاجة خصنا نديرو هي نعمرو ديك الانكس. عطاونا فيها IACD, IA conservé, le nombre, le prix d'achat unitaire, la provision ديال 2019 اللي غادي نحسبوها, la provision ديال 2018 ou bien sûr l'ajustement. اول حاجة بقاو تخدمو تيتر بتيتر باش ما تدوخوش. باش كنبداو لو نومبر سهلة ولا عرفتي خصني ضروري ندير لكم باش تبعو معايا. لو نومبر عطاونا 560 بالنسبة لل IA. شحال تباع؟ تباع 170. دونك غنديرو 170 في لي تيتر سيدي غنديرو 170 وبيان سور 590 ناقص 170 560 ناقص 170 جينا هي 390. لو بري داشا اونيتير هو 320. لو بري داشا اونيتير هو 320. دونك غنكتبو 320 في البري داشا اونيتير ديال لي اي ا سي دي و 320 في البري داشا ديال اي ا كونسيرفي. راه بحال هي وحدين تباعو وحدين ما تباعوش. Provision ديال 2019 كما قلت لكم اول حاجه خصكم ديروا تيغي في لي تيتر سي دي حيت قلت لكم ما يمكنش هما تباعوا وتكون عندنا لا بروفيزيون ديالهم. كنديروا تيغي ديما زولهم من الاول باش ما تدوخوش صافي. نبداو بروفيزيون ديال 2019 نيت. كيفاش غنديروا؟ نحسبوا لا بروفيزيون ديال 2019 بالنسبه لي اي ا كونسيرفي. La provision est la formule qui est le prix d'achat unitaire moins le cours fois la quantité. Le prix d'achat unitaire est 320. Le cours, quand je vous fais l'annexe, c'est le cours au 31-12-2019, 270. Donc, le prix d'achat 320 مضروبه في 390 حيت 390 هي لا كونتيتي اللي عندنا غتعطينا 19500 وهذا هو لو مونطون ديال لا بروفيزيون ديال اي ا كونسيرفي. ندوزو لا بروفيزيون 2018 ديال لي اي ا سي دي اي لي اي ا كونسيرفي. 2018 كتكون عندهم بجوج, 2019 كتكون غير عند لي تيتر اللي كاع ما تباعو لنا. عطاونا هما في لانكس بلي البروفيزيون ديال 560 تيتر هي 11200. يعني خصنا نديرو لا ريغل دو 3, عندنا 11200 بالنسبه ل 560. دونك الا بغينا نعرفو البروفيزيون ديال اي ا سي دي ديال 2018 شحال لو نومبر ديالهم 170. دونك غنديرو 11200 11200 ل 560 اكس بالنسبه ل 170. كيفاش غنديرو نخرجو اكس؟ اكس كتساوي 11200 مضروبه في 170 على 560 غتجينا 3400 وهكا لقينا البروفيزيون ديال 2018 بالنسبه لي تيتر اي ا سي دي. بالنسبه لي اي ا كونسيرفي تقدروا تعاودوا بنفس الطريقه, غتبدلوا غير لو نومبر عندنا هنايا 390 وغتخرج لكم وغديروا 11200 مضروبه في 390 على 560 غتجيكم هي 7800. ولا كاينه طريقه اخرى, تقبطوا لا بروفيزيون اللي خرجت لكم هنا تقصوا عندك لا بروفيزيون كبيره, ديروا 11200 ناقص 3400 غتعطيكم 7800. كل واحد يدير الطريقه اللي جاتو سهله, ولكن هذه سهله. كتاخذ هذاك الشيء اللي ديجا عطاوك ناقص ديك لا صوم اللي خرجت لك وكتلقى البروفيزيون دغيا. وباش تاكدوا وتعرفوا راسكم ما غلطينش جمعوهم وشوفوهم واش غتعطيكم 11200. دابا سالينا مع لي بروفيزيون ديال 2018 و 2019 بالنسبه لي اي ا سي دي اي كونسيرفي. بيان سور اي ا سي دي ما كتكونش لا بروفيزيون جديده ديما حيت هما تباعو, ما يمكنش تكون عندي بروفيزيون صافي. و الغي اجستمون بروفيزيون جديده ناقص البروفيزيون قديمه. بروفيزيون جديده هي 2019 صفر ناقص 3400. بيان سور هي ناقص 3400 ريبريس. بالنسبه لي اي ا كونسيرفي 19500 ناقص 7800 هي 11700 دوطاسيون. الاولى غنديروا انولاسيون كما قلت لكم في الاول, كنديروا انولاسيون حيت لي تيتر تباعوا عندنا عليهم واحد بروفيزيون اللي قديمه خصنا انوليوها حيت صافي ما بقاتش اوتيل ما عندنا ما نديرو بها.
وبالنسبة للاي ا كونسيرفي حيت نحتاج 1500 دوتاسيون ريجستمون على هوس. ندوزو دابا لي تيتر ABCD et AP conservé. Nous avons le nombre de l'homme qui nous a été fait. Le nombre de l'AB est 90. Donc, je serai les conservés. 80 est le nombre de l'ABCD ou je serai le nombre de l'AB conservé. Le prix d'achat unitaire est 100. Nous avons été fait l'annexe 100 ABCD ou 100 AB conservé. Nous avons été fait l'annexe. La provision de 2019 نسبه الاب كونسيرفي سي دي شرطه ما كاينينش. كيفاش نحسبوها؟ نفس الطريقه اللي درنا قبيله. بري داشا اونيتير مو لو كور فوا لا كونتيتي. لو بري داشا اونيتير هو 200 و لو كور كاين في لانكس هو 190. لو كور او 31/12/2019 190. دونك 200 ناقص 190 مضروبه في 10 اللي هي لا كونتيتي ديال الاب كونسيرفي غتعطينا 100. 100 هي لا بروفيزيون ديال AB كونسيرفي بالنسبه ل 2019 و 2018 هنا هنا ما عطاوناش بروفيزيون. دونك غنديرو تيغي فيهم بجوج. AB ما كاينش ريجستمون حيت ما كاينه لا بروفيزيون ديال 2018 لا بروفيزيون ديال 2018 وبالنسبه ل AB كونسيرفي عندنا بروفيزيون ديال 2019 وما عندناش بروفيزيون ديال 2018. دونك ساجي دون دوتاسيون سهله. صافي بحال هكا سالينا لا كيسيون الاولى اللي هي رومبلير لانكس. احنا فهمناها مزيان ومرناها وعرفنا كل حاجه كيفاش كتحسب. السؤال الثاني هو نديرو جورنال، ولكن قبل ما نديرو جورنال خصنا ضروري نحسبو واحد الحاجه اللي كتسمى افي دو كريدي. هنا انا درت لكم بجوج حيت اول مره يلا باش تابيتيو وكذا، ولكن نورمالمون بغيتو ديرو افي دو كريدي واحد راه يمكن لكم حيت بجوجهم دي دي بي ما عندناش مشكل الا جمعتهم في افي دو كريدي واحد. وقتاش كيكون ما يمكنش تجمعهم في افي دو كريدي واحد هي فاش مثلا نعتبروا بلي اي ا سو سون دي تيتغ دو بارتيسيپاسيون اي ا بي سو سون دي تيتغ اي فالور دو سو سون دي تيتغ دو فالور اي بلاسمون. الا كانوا عندنا تي بي و تي في بي ما يمكنناش نجمعهم في افي دو كريدي واحد. بيان سور كل واحد و ليكريتور كونطابل ديالو، كل واحد و الريزونمون ديالو. نبداو بلافي دو كريدي ديال لي تيتغ اي ا. اول حاجه كنحسبوها هو لو بري دو سيسيون. لو بري دو سيسيون كي كنديرو ليه كنشدو لا كونتيتي سي دي وكنضربوها في لو بري دو سيسيون. لا كونتيتي سي دي هي 170 و لو بري دو سيسيون هو 300. ملي جبت هاد 300 كلشي عندنا في لانكس في ديك لا بارتي ديال سيسيون دايرين لنا دات le prix, le nombre, le prix bien sûr de session, le nombre de session. Donc le prix de session ديالنا هو 300. غنشدو 300 وغنضربوها في 170 وغتعطينا 51000. في الاول عطاونا دي زانفورماسيون كومبليمونتير اللي كيقولوا فيها لا بانك ا بريلفي اون كوميسيون دو 2% دو بري دو فونت بار تو لي تيتغ سي دي. دونك كوميسيون هي 2%. غادي نشدو 51000 وغنضربوها في جوج جوج في المية وغتعطينا 1020. TVA 10%, 1020 مضروبة في 10% هي 102. بيان سور لو نيت هو لو بري دو سيسيون ناقص لي كوميسيون ناقص لا TVA، غتجينا 49878. هذا بالنسبة لافي دو كريدي ديال إي أ. ندوزو لافي ديال لافي دو كريدي ديال أ بي. نفس لو ريزونمون. لو بري دو سيسيون هو لا كونتيتي سي دي مضروبة في لو بري دو سيسيون. لا كونتيتي سي دي هي 80 مضروبة في لو بري دو سيسيون 190 خديناه من لانكس بيان سور، غتجينا 15200. لا كوميسيون 2% من لو بري دو فونت أو بيان لو بري دو سيسيون غنشدو 15200 غنضربوها في 2% وتعطينا 304. لا تي في 10% غنشدو 304 وغنضربوها في 10% وتعطينا 30.4. لو نت بيان سور هو لو بري دو سيسيون ناقص الكوميسيون ناقص لا تي في 14865.6. الا بغيتو تجمعوهم في افي دو كريدي واحد شنو غديرو؟ بالنسبه لو بري دو سيسيون غديرو 300 مضروبه في 170 بلوس 190 مضروبه في 80 غتخرج لكم واحد لا سون. هذاك لو ريزلت راه غيخرج لكم غضربوه في 2%. ديك 2% اللي غتخرج لكم غضربوا عاوتاني في 10% باش تعطيكم لا تي في ا. بيان سور لو نيت هو لو بري دو سيسيون ناقص الكوميسيون ناقص التي في ا. انا درت كل حاجه بوحدها باش يلاه تابيتيو وتعرفوا كل حاجه كيفاش كدار وكيفاش كتحسب. ندوزو دابا لي زيكريتور كونطابل ديالنا.
les titres de participation ont le même raisonnement que les titres immobilisés. انا خديت ليكزامبل ديال لي تيتغ دو بارتيسيپاسيون بحالو بحال لي تيتغ ايموبيليزي ولكن انا بغيتكم الا فهمتوا لي تيتغ دو بارتيسيپاسيون غادي تفهموا لي تيتغ ايموبيليزي بحال بحال كيتبدلوا هي واحد لي كونط غادي نقولهم لكم في التالي لي تيتغ دو بارتيسيپاسيون شنو هما لي زيكريتور لي ضروري خصنا نديروهم بيان سور الا كانت دوتاسيون كنديرو دوتاسيون كانت ريبريز كنديرو ريبريز ريبريز سا ديبان واش ريجستمون على بيس ولا انولاسيون يعني على حسب كل هكا شنو كيكون فيه اللي ضروريه وخصكم تعرفوها وعلى قبلها عطاونا ديك لافورماسيون كومبليمونتير اللي قالوا لنا فيها aucune écriture n'a été constatée à cette date par le comptable de l'entreprise il y a l'écriture ديال لافي دو كريدي اللي غادي نشرحها لكم دابا وكاينه اكريتور وحده اخرى ديال لا سورتي اللي هي ضروريه سو قال لك باللي الا قالوا لك اوكون اكريتور زعما راه خاصك ديرها قال لك راه شي اكريتور ديجا دارت ما كيقصدش السورتي كيقصد لافي دو كريدي هاد ليكريتور هادي اللي غادي نشرحها لكم دابا يعني سواء قال لك اوكون اكريتور ولا راه ديجا دارت اكريتور لا سورتي ضروري دار ضروري وكيتنقصوا عليها النقاط بالنسبه لي ستوديون اللي كينساوها ندوزو لي زيكريتور و داكشي اللي عندنا في هاد لو كا ديالنا بيان سور كانت عندنا دوتاسيون غنرجع لانكس باش تفهموا اكثر كانت عندنا دوتاسيون بالنسبه لي اي ا كونسيرفي 11700 بيان سور هنايا اي ساجي دان ريجستمون ا لا هوس ولكن ما بغيتوش تكتبوا ريجستمون ا لا هوس تقدروا تكتبوا دوتاسيون يعني كل واحد يختار داكشي اللي بغا ولكن هي الصحيحه ومزيانه هي تكتبوا ريجستمون ا لا هوس ولكن بيان سور لي بالي كتبقى اون بتيت انفورماسيون اللي كتشرح لينا لوبيراسيون يعني سواء كتبتي دوتاسيون سواء كتبتي ريجستمون ا لا هوس كتعتبر صحيحه دونك شنو كنديرو كنديرو دوتاسيون بروفيزيون بور ديبريسياسيون دي زيموبيليزاسيون فينانسيير 93 وكان كريديتيو بروفيزيون بور ديبريسياسيون دي تي بي 2251 كنديرو 11800 في الديبي و 11800 في الكريدي والليبيلي دوتاسيون دو ليكزيرسيس ولا ريجستمون ا لا هوس على حساب الرغبه ديالكم ندوزو ليكريتور الثانيه بيان سور انا كل حاجه درتها زعما تقدر تسبق الغوبريز تقدر تسبق لا في دو كريدي زعما كل واحد يمشي بلوغدغ اللي بغى المهم ما تنساو حتى شي وحده ديتو هنا غادي نديرو ليكريتور ديال لا في دو كريدي انا هنايا جمعتهم بجوج ما بغيتش ندير لا في دو كريدي ديال اي ا ندير لا في دو كريدي ديال ا بي هي صحيحه الا درتوها صحيحه ولكن انا جمعتهم في ايكريتور وحده باش تفهموا اكثر Donc, il y a la banque, il y a le service bancaire, il y a l'état TVA récupérable sur charge, il y a le produit de cession des immobilisations financières. La banque, il y a le net, service bancaire qui est la commission. TVA, bien sûr, il y a le TVA, ou le produit de cession des immobilisations financières, ou le prix de cession qui connaît la flavie de crédit. La banque, il y a le net, les services le service bancaire qui est la commission TVA bien sûr TVA ou le prix de cession ou le produit de cession et qui connaît neuf crédits des immobilisations financières عندكم تغلطوا هنايا bien sûr فاش تساليو شوفوا واش هاد لا بارتي كتساوي هاد لا بارتي وشوفوا واش غلطتوا في لي كالكول ولا شي حاجه بحال هكا باش تاخذوا النقطه ديالكم كامله وحتى شي حد ما يحيد لكم النقطه ديالكم صافي ليكريتور ديالنا ساهله علاش درنا لا بانك بيان سور حيت لا بانك هي اللي داير الانترميديير ديال هاد السيسيون هادي لا بانك ما كتعطيناش شي حاجه فابور ضروري تاخذ رزقها دونك رزقها شنو هو سيرفيس بانكير دوك لي سيرفيس بانكير عليهم لا تي في بيسكو سيرفيس بانكير فلا كلاس 6 دونك راه كاينه ايتا تي في ريكوفيرابل سور شارج حيت لي سيرفيس بانكير سي اون شارج ديكسبلواتاسيون كاينه فلا كلاس 6 Le produit de cession des immobilisations financières ou le compte qu'on crédité ou d'un affaire c'est aussi 1000 ou 1000. Les ou la somme de prix de cession de l'IA ou le prix de cession de l'AP. Et dans la banque, crédit le net de l'IA, les qui ont la vie de crédit de l'IA ou AB, service bancaire, les qui ont la vie de crédit de l'IA ou AB, TVA de l'IA ou AB, tout ce qui est IA et AB. Je vais vous montrer les montants qui vont être 12 d'abord.
provision, d'où d'abord l'annulation de la provision devenue sans objet. Bien sûr, il y a la provision des titres, les tibaouna, ou quand ils ont une provision, quand ils ont une reprise, bien sûr, une annulation, et ça fait tibaou, provision les quatre, ça tient, mais on a l'âge de bras. Provision pour dépréciation des TP, reprise sur provision pour dépréciation des immobilisations financières, annulation de la provision devenue sans objet, bien sûr, maintenant je les numéros de compte, les chiens, les chiens, les chiens, ou le montant ou le montant qui est dans l'annexe qui est maintenant. Dans l'écriture, la sortie qui est la VNA des immobilisations financières CD ou TP. Le compte TP. Donc, le montant qui est dans l'annexe qui est dans فهاد النقطة هادي ما كيعرفوش اش من المونطون خصهم يديرو هنايا. ديما كنقول لكم اي حاجة بغيتو تخرجوها من الباتريمون ديال لونتربريز كتخرج بلا فالور اللي دخلات بها النهار الاول ولا فالور دونتري او بيان لا فالور اللي دخلت بها النهار الاول. كيفاش كنديرو نحسبوها؟ هو لو بري داشا اونيتير مضروبة في لا كونتيتي. يعني شحال حنا بيان سور هادي راه درت بالنسبة للاي ا ودرت بالنسبة ديال ابي جمعتهم في اكريتور وحده. ممكن لكم ديروا كل وحده بوحده، ولكن بما انني جمعت لا فيديو كريدي جمعت حتى السورتي. دونك قلت لكم ديما اي حاجه كنبغي نخرجوها من باتريمون دون لونتربريز كتخرج بلا فالور اللي دخلت بها النهار الاول. لو بري داشا هو 320 و لا كونتيتي هي 170. حيت بيان سور 170 هي داكشي اللي تباع، يعني داكشي اللي باغي نخرجو، و 80 هي لا كونتيتي ديال لي تيتغ اللي تباعو لي تيتغ ا بي. لو بري داشا ديال اي ا هو 320، لو بري داشا ديال ا بي هو 200. دونك كتعرفو كل حاجة منين جبناها. بيان سور جمعتهم في فالور وحدة. 320 اللي هو لو بري داشا مضروبة في لا كونتيتي سي دي، هادي بيان سور كونتيتي، نزيدو سي دي. 320 مضروبة في 170 زائد 200 مضروبة في 80 وعطاتنا 70400، و 70400 هي لا فالور اللي خصها دار في ليكريتور ديال السورتي. وبيان سور الى دوخاتكم هاد السورتي تفكروا لي سورتي اللي كنا كنديروا في لامورتيسمون فاش كتكون عندنا السيسيون. مثلا نفترضوا هذا كون كان ماتيريال دو ترونسبور، غتكون هنا فينا دي سيموبيزاسيون كوربوريل سي دي، وغيكون لو كونت امورتيسمون matériel de transport ou raccourci TP. Allez, je ne m'écris amortissement bien sûr, et les titres non amortissables. Yani, donc le compte amortissement m'écris. Donc si les, fais-moi les sortir et une sortie qui me raccourci, donc quoi le raison mondial? Ne m'écris le compte amortissement, et les titres ce sont des immobilisations non amortissables. Au regard d'une connaissance à la partie de la cession des immobilisations financières. Parce qu'on reste à faire le même raisonnement qui est les titres de participation qui est les titres immobilisés. Je suis le qui est le compte TP, titre immobilisé. Comme ça, je suis le compte de la chaîne. Il a le compte provision pour dépréciation des TP. Il a le provision pour dépréciation des autres titres immobilisés. Le compte de la chaîne, c'est le même raisonnement qui est le et les comptes. D'abord, la cession des TVP, il y a des choses qui sont faites, mais en principe, il y a des choses qui sont faites, mais il y a des choses qui sont faites. Nous allons voir ça d'abord, Inch'Allah. D'abord, la cession des TVP. La cession des titres est souvent faite par l'intermédiaire de la banque. À cet effet, cette dernière procède à la cession moyennant des commissions bancaires, en plus de la TVA applicable au taux de 10%. Had les phrases hado, bien sûr, et qu'on croque la première partie li chfna li hiya la cession des TP ou bien la cession des immobilisations financières. Nfsa aoud tkitbta hnaya hit bien sûr la cession ديال اي titre kima bra ykon TP, TVP, titre immobilisé kima bra ykon kadar par l'intermédiaire de la banque, ou bien sûr la banque tkhod les commissions bancaires li dik les commissions bancaires li hom TVA applicable au taux de 10%. Donc hado déjà fahminhom ma nach fihom mushkil. Lorsque les titres sont cédés, on annule la totalité de la provision par le compte reprise. On dit que la provision devient sans objet. Bien sûr, provision. Il y a des ou bien sûr, qui sont les titres tibérés, mais qui sont annulés ou la provision. Il y a des bien sûr.
هادي حتى هي فهمناها ما عندناش فيها مشكل، ندوزو هادي هي اللي جديده علينا. Contrairement aux titres de participation et aux autres titres immobilisés, les TVP sont achetés pour un motif de spéculation. Ainsi, leur cession donne naissance au calcul d'un résultat de cession. Ce dernier se calculait comme suit. Résultat égal prix de cession moins prix d'achat fois la quantité cédée. Je ne vais pas vous Bien sûr, les TVP, ma kanchi wumch l'wahed l'gharat bach n'wliou des actionnaires ou bien des associés, n'akhdou des dividendes f'tali d'l'am, participer à la gestion, à la prise de décision. Là, hadchi ma kainch TVP, tama. كنمشيو نشريو لي تيتغ حيت الا بعتو من بعد غادي نحقق ارباح. لي تي في بي واحد لا ريغيرش رابيد لارجون، يعني ا موتيف دو سبيكولاسيون، الاحتكار الطمع. ماشي حنا باغيين نوليو دي زاكسيونير ولا دي اسوسيي، لا حنا باغيين غير الفلوس، ما كاينش شي حاجه اخرى. داكشي علاش la session ديال لي تي في بي كتعطينا نيسونس لواحد لو ريزولتا. يعني فاش غتبيع تقدر تكون رابح تقدر تكون خاسر، سا ديبو، حيت كاين اللي غادي يبيع حيت محتاج الفلوس وكاين اللي غيبيع حتى يطلع داك تطلع لا فالور ديال داك لو تيتغ عاد غيبيع. يعني تقدر تكون اون موان فالو، تقدر تكون اون بلو فالو، سا ديبو. دونك هاد لو ريزولتا هذا كنديرو لو بري دو سيسيون ou qu'on n'accuse le prix d'achat ou qu'on dérobe la quantité cédée. Bien sûr qu'il y a deux cas possibles. Il a quand le prix de cession supérieur au prix unitaire d'achat qu'on atteint une plus-value. يعني راه واحد ربح ان غان. ديما فاش كتكون اون بلو-فالو ولا ان غان كنفكروا في لا كلاس 7، حيت لا كلاس 7 هي لا كلاس دي برودوي. بيان سور غيكون لو كونط هو برودوي نت سور سيسيون دي تي في بي 73.86. هذا هو لو كونط فاش كيكون عندنا ان غان. فاش كنحسبوا هاد الريزلت وكيخرجنا بوزيتيف كيكون عندنا ان غان وكنسجلوه في لو كونط برودوي نت سور سيسيون دي تي في بي. ويلا الا ما كانش بوزيتيف بيان سور، اللي هو لو كات تاني، كتكون اون موان فالو، كنبدلو ما كتبقاش ان برودوي، كتولي اون شارج وكنكونتابيليزيوها في الديبي ديال لو كونط 63.86 شارج نت سور سيسيون دي تي في بي. كنبدلو 6 ب7 ولا كنبدلو 7 ب6 الا كانت اون بلو فالو، يعني ان برودوي كيكون في الكريدي. Le compte 83.86 produit net sur cession des TVP où il a quand négatif, il a quand le résultat négatif, qu'est-ce qu'on a une charge ou qu'on comptabilise le débit 83.86 charge net sur cession des TVP. Ça fait le cours lire ce qu'on fait mouf les TVP. On te met qu'on fait tout d'abord de l'application best fait mouf et chic. L'application, nous le principe de l'appel. État des titres de portefeuille de l'entreprise Wissal au 31-12-2019. Les titres na TVP, on a les titres Z et les titres Y. Le nombre Miaosbin, Mia, le prix d'achat unitaire, Tiltimir, Mzeoshin, Miataïn. Provision de 2018, Mtach l'Elf, ou Bnispel Y, Achal Alef. Le cours au 31-12-2019, Tiltimir, Bnispel Z, ou Miataïn, ou Achal, Bnispel Y. La cession des titres, la date, Mzeoshin, Tnach, le prix de cession, Miataïn, ou Tsein. Le nombre CD هو 100. وبالنسبه للي تيتغ اي غريك ما تباعوش، يعني حنا غادي نركزوا بالضبط على لي تيتغ زاد حيت هما اللي تباعوا، هو الغرض ديال هاد لا بارتي ديال لا فيديو ديالنا. يعني اي غريك ما تباعوش ما سوقناش فيه. المهم هو كيف لي تيتغ دو بورتفوي دو لونتربريز ويصال وصافي. انفورماسيون كومبليمونتير، la banque a prélevé une commission de 2% du prix de vente pour tous les titres cédés. بحال قبيله لي كوميسيون ديالنا غادي نشدو لو بري دو سيسيون بيان لو بري دو فونت وندربو جوج في المية، غيعطيونا لي كوميسيون بانكار ديالنا و بيان سور لا تي في ا 10%. وغادي نشدو ديك الريزولتا لي خرجنا في الكوميسيون وغنضربوه في 10% باش نعرفو التي في ا. عطاونا انكس عاود بحال قبيله فيها لو نومبر لو بري داشا اونيتار بروفيزيون دو 2019 بروفيزيون دو 2018 ajustement, dotation reprise, ou bien sûr, on a fait un Z, ZCD, Z conservé, hit Y, matbaro, chez agent normal. Travail à faire, remplir l'annexe, passer au journal les écritures nécessaires relatives aux provisions des titres. D'où d'abord la solution d'Yana, awel zoual, nous l'annexe, donc on a le nombre, le prix d'achat unitaire, la provision de 2019, la provision de 2018, ajustement, dotation, reprise. Le nombre litba huwa 100.
ou le nombre conservé ou subirin. Le prix d'achat unitaire 325 fihom bjouj. La provision ديال 2019 هي اللي غادي نحسبو دابا. كما قلنا قبيله la provision ديال 2019 كنتبعو ديك la formule ديالنا le prix d'achat unitaire moins le coût fois la quantité. 325 اللي هو le prix d'achat unitaire le coût bien sûr لينا من l'annexe 290 هو le coût 300 pardon. لو كور هو 300 القطره سي كاتبه 290 يعني ضروري ندير واحد الريكتيفيكاسيون هنايا انا ريكتيفيت لو مونطون لو بري داشا اونيتير هو 325 لو كور هو 300 ماشي 290 انا غلطت و لا كونتيتي هي 70 دونك 325 ناقص 300 مضروبه في 70 هي 1750 او هي لا بروفيزيون ديال 2019 دونك هنا 1750 ماشي 2450 المهم البرينسيپ هو تفهموا كيفاش الحاجه كتحسب وشنو كنديروا انا غلطت في لي كالكول ولكن الحاجه المهمه تفهموا لو برينسيپ كما هنا تقدر تكون اي عدد المهم تعرف كيفاش تحسب وردوا البال ما ديروش بحالي انا غلطت صافي هنا 1750 هي لا بروفيزيون ديال 2019 كيفاش غنديروا نحسبوا لا بروفيزيون ديال 2018 بيان سور لي زد سي دي ما كاينينش لي بروفيزيون دو 2018 كيفاش غنديروا نحسبوها بحال قبيله 15000 اللي هي لا بروفيزيون اللي عطاونا في لانكس اللي جمع ما بين الكونتيتي سي دي والكونسيرف داخل فيها كل شيء 15170 هي لا كونتيتي جلوبال اللي فيها السي دي والنون سي دي 15000 مضروبه في 100 على 170 وغتعطينا لا بروفيزيون ديال لي زد سي دي اللي هي 8823.53 وغنكتبوها هنايا بالنسبه لي زد كونسيرفي غنديروا ديك 15000 وغنقصوا منها 8823.53 وغتعطينا 6176.47 ولا بغيتوا تحسبوها بالطريقه التقليديه اللي هي لا ريغل دو 3 ديروا 15000 مضروبه في 70 وقسموها على 170 وغتعطيكم 6176.47 وما تنساوش لي كالكول جوستيفيكاتيف في الورقه ديالكم عندكم تمشيو تكتبوا شي مونطون بلا ما تكتبوا الجوستيفيكاتيف راه لي بروف كينقصوا على هذه القضيه اي حاجه حسبتيها كتبها له في الورقه بين له كيفاش حسبتيها ما تخسر والو بالعكس غيعرفك فاهم وغيعرفك كاع مناقل بالنسبه للغيار جوستومون 0 ناقص 8823.53 غتعطينا ريبريز ديال 8823.53 بيان سور ديما الا ما خرجات لكمش ريبريز في اي تيتغ سي دي كيما بغا يكون تي بي تي في بي تيتغ ايموبيليز كيما بغا يكون وكان تباع وخرجات لك دوطاسيون عرف راسك غلط وعاود لي كالكول ديالك وغتكون غالبا غلطتي غير ما بين بغيتي تبدا ب 2019 بديتي ب 2018 ديما ريبريز في لي تيتغ سي دي ردوا لها البال صافي دونك عندنا ريبريز ديال 8823.53 وبالنسبه للزيت كونسيرفي 1750 ناقص 6176.47 تعطينا 4426.47 انا درت ريكتيفيكاسيون حتى هنايا حيت بيان سور الا كانت هذه غلطه راه غتكون حتى هذه غلطه دابا حنا مزيانين غندوزو دابا لافي دو كريدي ديالنا قبل ما نديرو الجورنال بحال الريزومون اللي درنا قبيله لو بري دو سيسيون بيان سور كناخدو لا كونتيتي سي دي وكنضربوها في لو بري دو سيسيون هنايا انا دابا عاد عرفت راسي شنو درت هنايا فاوت ما ناخذ لو كور خديت لو بري دو سيسيون داكشي هاد لي فوت هادو كيوقعوا في ليكزام داكشي علاش ديما خلي وحدكم واحد الماركور واحد المهم اللي بغيتو شي حاجه كتبقاو بحال دابا مثلا هذا الدور عليه وهذا الدور عليه ولا شي حاجه بحال هكا باش ما تغلطوش حيت كتكونوا فاهمين وكتمشي تاخذ شي فخ فعاود شي فخ بيان سور غادي يمشي لك كلشي غلط ماشي كلشي شي لعيبه تيكونوا غالطين وغتبيناليز عليهم ولكن داكشي علاش خصكم ديما تردوا البال وتشوفوا اش من فالور خصكم تاخذوا 100 مضروبه في 290 عطاتنا 29000 اللي هو لو بري دو سيسيون ديالنا لو كوميسيون بحال قبيله عطاونا انفورماسيون كومبليمونتير كتقول باللي لا بانك a prélevé une commission de 2% du prix de vente pour tous les titres cédés. Donc, range de dictature de chine 1000 pour un droit de juif de 1000, ça t'en a 580. Le TVA 10%, il y a 850. Le net d'Yanna, li هو لو بري دو سيسيون مال كوميسيون ديالنا مال لا تي في ا ديالنا هي 28362 بيان سور ما نوقفوش هنا كنوقفو فاش كتكون دي تيتغ دو بارتيسيپاسيون لي تيتغ دي موبيليزاسيون هنا لا
خصنا ضروري نحسبوا لو ريزولتا ديالنا. الريزولتا ديالنا هو لو بري دو سيسيون موان لو بري داشا اونيتير فوا لا كونتيتي سيدي. دونك 290 هو لو بري دو سيسيون. لو بري داشا اونيتير ديالنا هو 325، لا كونتيتي سيدي ديالنا هي 100. دونك هادي هي هاديك 290 ناقص 325 مضروبه في 100 هي ناقص 3500. دونك راه سي اون c'est une moins value, c'est une charge nette sur session de TVP li ghadda f début. Ou haka nkounou salina li calcul diana daba ndouzo ghir pardon bqawlna ghir les écritures comptables diana ou ghandirou. Awel haja nbdaw biha manach dotation bien sûr. Nbdaw blavis de crédit diana. La banque, service bancaire, état TVA récupérable sur charge nette sur charge nette sur cession de TVP et action partie libérée. Donc bien sûr 45 41, service bancaire 61 47, état TVA récupérable sur charge 43 55, juge charge nette sur cession de TVP 63 85, action partie libérée 35 01. Bien sûr بالنسبة للناس اللي كيقراو في الباك تحاولوا حاولوا يتابيتوي تقلبوا في البلون كونطابل او موان تعرفوا كل كونط في اش من كلاس وعلاش في ديك لا كلاس حيت بيان سور فناسيون كاتبكم دوك الوريقات. ولكن بالنسبه للناس ديال سوبيريور اللي كيتفرجوا في ما فيديو على حسب الصراحه اللي كل اللي كتقراو فيها يمكن كاينين دي زيكول ولا على حسب لو بروف اللي كتقراو عنده كاينين لي بروف اللي كيخليوكم تستعملوا البلون كونطابل في الكونترول وبيان في ليكزام فينال ديالكم. كاينين دي بروف اللي كيقول لك لا خصك هادشي تكون عارفه وحافظه ما تستعملوش البلون كونطابل. بالنسبه للناس اللي غيخليهم بروف يستعملوا البلون كونطابل حتى نتوما تابيتيو باش ما تضيعوش في الوقت في لي نيميرو دو كونط حيت بيان سور اي حاجه كاينه في الجورنال كانت ناقصه راه غتبيناليزاو عليها. كان هذا ناقص ولا كان هذا ناقص راه تمشي لكم واحد 0.25 0.5 على حسب الباريم اللي داير داك لو بروف. يعني الناس اللي غادي يخدموا اللي غادي يخليهم بروف يجبدوا البلان كونطابل ديالهم واخا هكاك تابيتيو على البلان كونطابل حيت كتسهل عليكم الخدمه. وبالنسبه للناس اللي خصهم يحفظوهم عندكم لوبليكاسيون تحفظوا كاع لي كونط. دابا واحد السؤال اللي غيكون لي سولوه بزاف الناس، هاد اكسيون بارتي ليبيري شنو كدير هنايا؟ هنايا اكسيون بارتي ليبيري او بيان تي في بي تقدروا ديروا اللي بغيتوا. دابا تي في بي سي تا بوست وحنا في الجورنال ديالنا كنديروا لي كونط. يعني الا بغيتوا ديروا تي في بي غديروا 3500، ولا درتوا اكسيون بارتي ليبيري حتى هي صحيحه 3501 جوجهم صحاح. بيان سور لا بانك كتاخذ لو نت، لو سيرفيس بانك لي سيرفيس بانكير كياخذوا لنا لا كوميسيون ديالنا، اي تا تي في ريكوبير سور شارج بيان سور هي لا تي في شارج نت سور سيسيون دي تي في بي هي ديك لا موان فالو اللي اختينا اللي حسبنا بيان سور. و اكسيون بارتي ليبيري هنا دايرا لكم ايطوال هنا غندير لكم هكا حيت فاش كنا في تي بي ما كناش كنديرو اكسيون بارتي ليبيري ولا كنديرو تي بي، كنا كنديرو برودوي سيسيون سور برودوي سيسيون دي زيموبيليزاسيون فينونسيير بيان سور كناخدو هو لو بري دو سيسيون. اغلبيه غيكونوا يسولوا علاش ما درناش 23000 هنا. بيان سور قبل ما ديروا 23000 الا كنتو كاع ما فاهمينش، الا جديتو وحسبتو 28362 زائد 580 زائد 58 زائد 3500 ما غتخرج لكم 26000، غتخرج لكم 32500. كيفاش كنديروا نحسبوا هاد 32500؟ كناخذوا لا كونتيتي سي دي ديالنا اللي هي 100 وكنضربوها في لو بري داشا اونيتير اللي هو 325. علاش كنضربوها في لو بري داشا اونيتير؟ لي تي في بي ما عندهمش لو ميم ريزونمون ديال تي بي، ماشي خصنا نديروا لهم السورتي ديالهم، لا هاد ليكريتور افي دو كريدي جامعه كلشي بحال جامعه ديك ليكريتور ديال لافي دو كريدي اللي كنا كنديروا في تي بي وجامعه حتى السورتي. داكشي علاش هنايا اكسيون بارتي ليبيري خصها تخرج بلا فالور اللي دخلات بها النهار الاول. هذه كميه اكسيون ديال زيد اللي تباعت دخلات لنا ب 325 درهم. داكشي علاش خصنا نديرو 100 مضروبه في 325 باش تعطينا لا فالور دونتري ديالها اللي هي 32500. ويلا كاع خفتو وبيان في داك ستريس ديال الامتحان نسيتي انت هاد لا فورمول ولا نسيتي انت هاد لا فورمول،
عادي هادي 28,362 غادي تزيد عليها 580 غادي تزيد عليها 58 غادي تزيد عليها 3500 وغتعطيك 32,500 ولكن هادشي ما كيعنيش بلي هاد لا فورمول ما خصكش هادشي ما كيعنيش بلي هاد لا فورمول خصك تستهتر بها ولا تقول صافي انا ما عنديلهاش نعرفها ندير هي لا صوم وتخرج هي هذيك لا خصك تعرفها وخصك تفهم اي حاجه علاش كنديروها خصكم تفهموا ماشي تحفظوا هادي هي ليكريتور ديال لافي دو كريدي ديالنا حنا ساليناه ندوزو دابا ليكريتور ديال ريبريز بيان سور عندنا ريبريز وعندنا هاد لو مونطون هذا غيكون غلط هاد لو مونطون غنغيكتيفيه حيت حسبت بروفيزيون قديمه ب 2450 صافي ها انا غيكتيفيتو كي درت حسبتو بيان سور علاش غيكتيفيتو ما خليتش 12550 حيت فاش بديت لا فيديو لقيت راسي غالطه في البروفيزيون ديال 2019 داكشي علاش غتقبطوا الغوبريز الاولى اللي هي 8823.53 وغتزيدوا عليها 4426.47 هاد الغيكتيفيكاسيون اللي كنت درت هنايا وغتخرج لكم 13250 بيان سور هنا في اللي بالي تقدروا ديروا واحد الحاجه تقدروا ديروا حيت جمعناهم بجوج تقدروا ديروا ريبريز دو ليكزيرسيس ولا ديروا انولاسيون دو لا بروفيزيون بور لي تيتغ زد سي تي وغديروا رياجيستمون على بيس رياجيستمون دو لا بيس ان سكي كونسيرن لي زد كونسيرفي تقدروا تفصلوا لهم حيت كاينين دي بروف لي كيعجبو تفصلوا تقول له كل تيتغ شنو درتي وعلاش درتي هكا ولا بغيتو ديرو ريبريز دو ليكزيرسيس خليوها راه حتى هي كتعتبر صحيحه ولكن الا درتو كل حاجه زعما درتو لهم ديتاي ديال ديتاي بيان سور غتكون عندكم واحد لا فالور اجوتي على لي زوطر بيرسون وهكا غنكونو سالينا هاد لا فيديو ديالنا بيان سور هادشي اللي كاين سالينا لا فيديو ديالنا ديال هاد النهار هضرنا على لا سيسيون دي تيتغ بيان سور لي تي بي لي تيتغ ايموبيليزي لي تي في بي هضرنا عليهم كاملين كنتمنى تكونوا فهمتوا معايا نديرو واحد الريكاب لي تي بي و لي تيتغ ايموبيليزي عندهم نفس الريزونمون يعني في لانيكس داكشي الحساب ساهل خصكم تردوا البال لي تيتغ سي دي ديما ما عندهمش لا بروفيزيون جديده خصكم تردوا البال عاود بلي الا كانت عندكم دوطاسيون ديروها كانت عندكم ريبريز ديروها ما تنساو حتى شي جورنال حيت اي حاجه نسيتوها راه كتبيناليزاو عليها وبيان سور خصكم تردوا البال لي زانفورماسيون كومبليمونتير ديالنا فاش كيقولوا لكم هذا لي كوميسيون شحال واش 2% ولا 3% ولا كيعطيوهم لكم محسوبين خصكم تردوا البال لي زانفورماسيون كومبليمونتير وتعرفوا بلي لي تيتغ دو بارتيسيپاسيون فاش كيقولوا لكم اوكون كريتور شنو خصك دير فاش ما كيقول لك راه لي كريتور ديجا دارت شنو خصك دير يعني اون جينيرال كتكون لي كريتور ديال دوطاسيون لي كريتور ديال ريبريز لي كريتور ديال لافي دو كريدي ولي كريتور ديال سورتي بالنسبه لي تي بي وبالنسبه لكل اكزرسيس شنو كيكون فيه بحال الا جيتو تشوفوا هاد ليكزرسيس ديال تي في بي ما فيهش كاع دوطاسيون عادي يعني ماشي بالضروره داك التمرين اللي كتخدم خصك تلقى لي كريتور ديال دوطاسيون تلقى لي كريتور ديال ريبريز تلقاهم كاملين لا على حسب داك ليكزيرسيس وعلى حسب لي زانفورماسيون كومبليمونتير اللي عطاوكم بالنسبه لي تي في بي ما فيهمش لي زيكريتور بزاف بحال ديال لي تي بي فيهم اكريتور دوطاسيون الا كانت اكريتور دو ريبريز بيان سور غادي تكون حيت ضروري كيكونوا لي تيتغ سي دي هذا هو لوبجيكتيف ديالنا هذا حنا لا بارتي ديالنا اللي شفنا هاد النهار هي لا سيسيون يعني الا ما كانتش سيسيون ما كاين والو بيان سور فاش كتكون سيسيون كيكون ريبريز كتكون ريبريز حيت كتكون انولاسيون دو لا بروفيزيون لي كتكون دوفنو سون اوبجي يعني الا كانت دوطاسيون كديروها الريبريز بيان سور كتكون لافي دو كريدي حتى هو كيكون لي جامع بحال جامع ما بين لافي دو كريدي والسورتي بحال الا شفتو هنايا كيفاش حسبنا اكسيون بارتي ليبيري كيفاش حسبنا داك لو مونطون ديالنا وهكا غنكونو سالينا هاد لا بارتي نتمنى تكونوا فهمتوا معايا مزيان واي حاجه احتاجيتوها خليوها ليا في لي كومونتير اقتراحاتكم على لي كور اللي بغيتوني ندير ولا لي ماتيير اللي عندكم فيهم نقص وبغيتوني نديرهم اي حاجه احتاجيتوها بيان سور خليوها ليا في دي كومونتير دي كيسيون دي فيدباك اي حاجه نهاركم مبروك